بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، شرفدار آ خنوک بنوک آک۔ نن داڑے اینو اسہ ہندنو موضوع سے آ ہیت و گپ کینہ کہ ہرا مچے ایلو موضوع تیان یا سیاسی موضوع تیان بالکل ہٹ کینے۔ دا خاطران کہ بلوچستان ٹی ہرا کہ اسہ ویل اسے بھاز ہرینہ ءِ، ہرا کہ مسنگ پرسن پارہ۔ دا ہمو ورناکو کہ ہرافک یا سیاست اٹ بسنو یا سیاسی کاریم اس کرینو یا کتنو، اوفتے دیر داکان پریفے یا او گوئنگار، ہرانگ ہنار، اور بھازا لمہ غاک تینا ماتے کن، تینا اولاد کن ہرنگ ٹی او کہ شاید اینو برے، پگہ برے۔ تو دا اسہ بھاز نازک ءُ ایشو اسے۔ دا حوالہ ٹی نن تینا دا اسٹوڈیو ٹی اینو خواہفینن بیبرگ بلوچ ءِ، ہرا کہ بی ایس او نا اسہ کارکن اس مسنے، ایکٹیو مسنے ہمو وخت آ، لیکن اینو پگہ بلوچ یکجہتی کمیٹی نا اسہ باسک اسے، اوڑان نن اونا حوال ءِ کینہ، اوڑان ہرفنہ۔ بیبرگ جان، نن نمے تینا پروگرام ٹی بخیر۔ تول بخیر سر، بھاز منت وار۔ کل آن مست تو تینا اسہ تعارف اس کرفبو کہ نما تعلق ہراکان ءِ، نم تعلیم ہراڑے کریرے، اور ولدا the plate form آ امر بسرے؟ سر، کنا پن بیبرگ بلوچ ءِ۔ بیسکلی کنا تعلق کہ ارے سوراب آن ءِ۔ سوراب نا اسہ چنکو ضلع اس دشت کوران۔ جی۔ ای تینا ابتدائی تعلیم ہنداکان کوئٹہ غان حاصل کرینٹ۔ اوکان پد کہ ارے انجینئرنگ یونیورسٹی خضدار ٹی خواننگ ٹی اسٹ، سیکنڈ ایئر نا اسہ اسٹوڈنٹ اس اسٹ کہ 2 مارچ 2010 بلوچ کلچر ڈے آ اسہ بم بلاسٹ اس مسک۔ تو ہموٹی اسپائنل کارڈ انجری مس کنے کہ ہرا مخ ئنا انتاک مرے مسئلہ حساب کتاب۔ تو اوکان پد کہ ارے ای چرینگنگ نا قابل سلتوٹ اور ویل چیئر آ اچھا، نک نا معذور جی، نک ئنا معذور مسر۔ اچھا، تو اوڑان داسہ کہ ارے کنا زندگی کہ ارے ویل چیئر آ گدرینگنگ ٹی ءِ۔ اور انجینئرنگ نا تینا تو تعلیم ءِ کمپلیٹ کننگ کتوٹ۔ جی۔ ننا بدقسمتی ہندا ننا انفراسٹرکچر ہرا ارے، او ہندن جوڑ ءُ کہ سیڑھی تیٹ اسہ معذور بندغ اسے آ بڑز ئنا ڈپارٹمنٹ آ ہننگ کپک، لفٹ آتا سہولت اف، ریمپ آتا سہولت افک۔ تو اونا وجہ غان کہ ارے کنے اوکان الوئی تما۔ تو اینو پگہ ای کہ ارے بلوچستان university T M Phil کننگ T it, zoology T. Zoology T. جی، زولوجی ٹی۔ اچھا، سیاسی حوالہ ٹی پابو کہ نم سیاست ٹی امر بسر؟ سیاست سر 2008 آن کہ ارے ای بی ایس او نا پلیٹ فارم آن سیاست اتنا شروع کریٹ۔ جی۔ تو 2010 ٹی ہراتم دا واقعہ مس کنتو، تو ارا سال ای وخت کن کنا سیاست ءِ مسس۔ ای کہ ارے سیاست آن دا کل آن نمے خبر ہندنو دا وخت اس مریک کہ بندغ کہ ارے کوشش کریٹے کہ صحت نا حوالہ اٹ اخس کہ ریکور کننگ کیو، کنا مین فوکس کہ ارے توجہ ہندا سائیڈ آ اسک۔ تو ہراتم ای ہنداخس کہ ارے قابل مسٹ کہ تینا ہندا بسترہ غان تینا ویل چیئر آ بننگ کیو تینٹ، یا ویل چیئر آن گاڈی ٹی سوار مننگ کیو، ہنداخس اسٹیبل مسٹ تو ای ولدا سیاست ءِ شروع کریٹک۔ اور داسہ اینو پگہ کہ ارے ای بلوچ یکجہتی کمیٹی تو اوار اٹ، ہندا پلیٹ فارم آن سیاست کننگ۔ بلوچ یکجہتی کمیٹی کہ ارے، دانا انت کارکرد ءِ اور دا انت کہ جوڑ مس، دا دیر کن جدوجہد کننگ؟ سر، اصل ٹی بلوچستان نا اخس کہ مسئلہ غاک اریرک، اوٹی کہ ارے مختلف مسئلہ اریر، لیکن نن دادے جوڑ کرین ہمو مخلوق نا توار، ہمو مخلوق نا کہ ارے نن توار جوڑ مرین کہ ہرا مین میڈیا غا بننگ کپسہ یا اوفتے ہندنو پلیٹ فارم اس افک کہ او بریر، تینا ہیت آتے کننگ کیر، انت کیر۔ داٹی کل آن زیادہ کہ ارے بلوچ بیگواہ فیملیز آک، بندغ آک کہ اریرک، تو ہمونا زی آ کل آن زیادہ ننا کہ ارے فوکس ءِ۔ یعنی ہمو کہ ہرافک کہ کس درینے تا یا گوئنگانو یا افس، ہموتا حوالہ۔ جی۔ تو دا سلسلہ امر شروع مس، نم انت پارے کہ دا دنا کنڈ ہندن مننگ ٹی؟ سر، دا اسٹ تو دا اسہ دے، ارا دے یا دا تو یا گدرینگوکو سال دا داخہ زو ئنا مسئلہ اس اف۔ دا کافی عرصہ مریک۔ دا مطلب ننے اگہ ہُرس ڈیکیڈز آتا حساب اٹ کئی سالک مریرہ کہ ننا مخلوق ءِ بلوچستان آن کہ ارے بیگواہ کننگ۔ دا تو اسہ جتا ءُ ٹاپک اسے کہ دیر شروع کرے تہ، امر شروع کرے تہ، لیکن انت کہ ارے مطلب قانون آن خلاف ءِ دا کہ پاکستان نا آئین اور قانون نا مطابق کہ ارے دا گڑا افک کہ اسہ بندغ اس بیگواہ مریک، اونا کہ ارے بنیادی حقوق آتا خلاف ورزی ءِ دا کہ اسہ بندغ اسے بغیر ایف I are on اگہ اودے بیگواہ کننگ مریک اور اودے کہ ارے کئی سال تا سال اونا خاندان آن، اونا لمہ باوہ غان، ایڑ ایلم تان کہ ارے مر تخنگک، اوڑا انت ظلم جبر مریکک، دا تو غیر قانونی ءُ اسہ انت اسے۔ اور کافی عرصہ غان دا چلینگ ٹی، دا پوسکنو گڑاس افک بلوچستان۔ تو دا حوالہ ٹی نم قانونی چارجوئی کریرے، عدالت اٹی ہنارے، گڑاس پیش رفت مس یا نہ؟ بالکل، داٹی سر ننا ہرا کہ فیملیز آتتون نن کہ ارے ٹچ ان، ہرا نن تو اوار ءُ، ہرا کہ ارے the plate form آن کہ ارے تینا توار ءِ مون آ دننگ ٹی ءُ، تو اوفتے کہ باقاعدہ اسہ وار نہ کہ کئی وار عدالت آتیٹی ہنانن۔ کل آن مست دا مریکک بدقسمتی کہ ہراتم کس اسے بیگواہ کیرہ، اودے ہرفرہ، داکان دیرہ۔ نن ہراتم کہ ایف I R کننگ کہ کانہ، ننا ایف I R آتن کاٹ کپسہ کہ ایف I R مرے، اوکان پد کہ ارے ارٹمیکو زبردستی the case آتے نن داکان ایکان انت طریقہ سیٹ کینہ، عدالت آتیٹی ہراتم the case آتا مریک، دافتا پیروی مریک تو اسہ کمیشن اس دافتے کہ جوڑ کننگانے، نما علم ٹی مرو۔ تو ہمو کمیشن ٹی ننا مخلوق کائک، ہر کس نا بندغ آک افس، او کارہ، تینا حاضری ءِ خلیرہ، لیکن ننے داسکان خاصو رزلٹ داکان ملتنے۔ بس اسہ مایوسی نا عالم اسے کہ عدالت آتا نم ننے ہرا کہ پاکستان نا کہ ارے انصاف نا ہرا ادارہ نن پاننگ کینہ کہ بندغ ءِ فوری انصاف ملے و عدالت آکو، اوکان انصاف ملنگ ٹی if ننے۔ لیکن نن ہرنہ کہ ننا ہرا کہ بلوچستان نا لیڈرشپ یا لیڈر آکو اور ہرا کہ پارہ نن بلوچستان نا حقوق نا جنگ ءِ کننگ اٹو، نن بلوچستان نا حق آتے کن مون آ بسونن، ہرا اوڑکہ بلوچستان نیشنل پارٹی مرے یا نیشنل پارٹی مرے یا نیشنل پارٹی عوامی مرے یا ہرا کہ قوم پرست پارٹی پاننگرہ، او اسمبلی تیٹی مالو ہم بسونو، داسہ ہم اریر۔ اختر جان وزیر اعلیٰ ہم رہینگا داڑے مسک، ڈاکٹر مالک وزیر اعلیٰ مس، ڈاکٹر مالک ہم تو بی ایس او نا اسہ کارکن اس ئسکہ اور بھاز جدوجہد کرے۔ انت اوک ہم دا مسئلہ ءِ حل کننگ کتوس؟ سر، اصل ننا بدقسمتی ہندا مسک کہ نن پاکستان نا ہرا فریم ورک، ہرا دائرہ ٹی رہتے ہوئے نن پارین کہ پارلیمنٹ نا سیاست ہر اسٹ نا حق ءِ، ہرا کل پارٹی تا نی پن ءِ ہلکس، سیاست اسہ عبادت اسے، اسہ پارٹی نا صورت اٹی ہم کننگ کیسہ تہ، ایونو نی کننگ کیسہ تہ۔ تو ننا دا مخلوق ءِ بالکل موقع ملا۔ دافتے ہندن کہ نم پاریرے وزیر اعلیٰ اسکان، گورنرشپ، اخس کہ اس اختیارات ٹی دا بسر، ہمو ادارہ غاتے ٹی سر مسر، لیکن اوفتو ہراتم کہ ارے ننا ہندا گڑا غا تولنگ مریک، ہیت مریک، گفت شنید مریک کہ بھئی، نم اسہ پلیٹ فارم اسکان بسرے، اسہ پاکستان نا ہندنو ادارہ سے اسکان بسرے کہ شاید نم ننا گڑاس مدد ءِ یا the family تا کمک ءِ کننگ کریرے، اوفتا بندغ آتے بازیاب کریرے، لیکن اوفتا ہمیشہ ہندا انت ئس کہ ننے اوخس اختیار شاید the domain اٹی تننگ اٹی افس کہ اخس ننے اختیار مروئی ءِ۔ تو او تینے مطلب بے اختیار پارہ کہ نن تو دا اختیار افک، تو نن دا مسئلہ ٹی کم سے کم نما مدد ءِ کننگ کپنہ۔ ہیت کیرہ، ہیت ہندن کہ آزادی ءِ داڑے ہر کس کہ ارے تینا رائے ءِ تننگ کیک، ای اس کنا رائے مریک، اسہ اوفتا رائے مریک، اوہم the families آتے کہ ارے مختلف پلیٹ فارم آتا نن تو بسنو، احتجاج آتیٹ شریک مسنو، چاہے او پریس کلب آک مسنو یا روڈ آتا مسنو، دا کل پارٹیک بسنو، لیکن بدقسمتی ہندادے کہ ہراتم دا کار ہمو وزیر اس، ہمو منسٹر اس، ہمو کہ ارے مشیر اس مریک، تو اوفتا کہ ارے رویہ چینج مریک، او صرف ننے ہندا جواب ایترہ کہ نن تو اختیار افک دا گڑا نا۔ اختر مینگل اسمبلی ٹی قومی اسمبلی نا ممبر اسکہ، باقاعدہ دا مسئلہ ءِ ہرفے بڑزا، ولدا پورا لسٹ ءِ تس، کمیٹیز جوڑ مس، اونا گڑاس رزلٹ بس؟ سر، اونا رزلٹ ہندا مسک کہ عدالت داسہ ریسنٹلی تو اس مریکک کہ ہندا ننا نگران سیٹ اپ ءِ، ہندانا وزیر داخلہ سرفراز بگٹی ءِ عدالت ٹی خواہفیر اور ہندنو گڑاس کہ اسٹوڈنٹ آک اسر، خاص کر پنجاب نا تعلیمی ادارہ غاتیٹی خواننگ ٹی اسرک، اوفتے ٹی بھلو اسہ لاپتہ ءُ اسہ فہرست اسے بھلو اوفتا۔ تو اوفتے کہ ارے ہندا عدالت پارینے کہ جلد سے جلد دافتے رہا کبو نم عدالت نا پارہ غان۔ اور سرفراز بگٹی ہراکہ وزیر داخلہ ءِ، اوہم شیورٹی تسس اس ننے۔ داسہ ریسنٹلی اسلام آباد ٹی ننا اسہ کیمپ اس خلوک ءِ، گڑاس مسنگ پرسنز نا فیملی ہنانو اسلام آباد ٹی، اینو 22میکو دے ءِ تہ او تولوک ءُ۔ تو اوفتے ہندا شیورٹی ملاسس کہ نن نما بندغ آتے یلہ کینہ یا کم سے کم نمے پانہ، اطلاع ایتنہ کہ دا بندغ آک ہراڑیکو، دا بندغ آک زندہ ءُ یا دا بندغ آک کہ ارے فوت مسنو، نن نمے اسہ انفارمیشن اس ایتنہ۔ لیکن داسہ ارا دے مریک کہ او وزیر داخلہ ہم استعفی تسک۔ تو دا شاید ولا ہمو ڈیلنگ ٹیکٹس آک ولا ہیت آک سلرہ۔ اچھا، تربت نا انت واقعہ؟ سر، تربت نا واقعہ دا مسک ریسنٹلی کہ ارے، ننا اسہ موقف اسے کہ بلوچ نسل کشی ٹی تیزی اتنگ انگ ٹی ءِ۔ اور دا تربت نا ہرا واقعہ ءِ، او ہمونا اسہ کڑی سے کہ تو اس مست بالاچ پنی و مارکوس ہرانا کہ ہرا ریسنٹلی نم پن ءِ بنورے بھاز، بالاچ کہ ارے اونا اراغان ننکان نا 1:30 بجہ غا بیگواہ کننگک اور سی ٹی ڈی اسہ کہ ادارہ سے، او دیک تہ داکان اراغان تہ اور تقریباً 10 دے آن پد اودے عدالت ٹی پیش کیرہ۔ عدالت ٹی اودے پیش کیرہ، اونا فیملی نا ملاقات ہم مریک اوڑتو عدالت ٹی۔ تو اودے کہ ارے جج صاحب 10 دے نا پین ریمانڈ ایتک سی ٹی ڈی نا کہ ارے دوٹی۔ لیکن ہمو 10 دے نا ریمانڈ نا اندر اندر ہی دادے خلیرہ بٹرہ۔ اونا لاش کہ ارے سول ہسپتال تربت ٹی اتنگک۔ تو پدا معلوم مریک کہ دا بالاچ نا لاش ءِ۔ مخلوق ہنداڑا احتجاج اور ہموکان شروع مس کہ اسہ بندغ اس کہ ارے نی بیگواہ کریس، اودے دریس، عدالت ٹی پیش کریس، عدالت اودے ریمانڈ تسک، تو نا ریمانڈ آن کہ ارے امر مش تا ہنا۔ انتئے کہ سی ٹی ڈی نا ہندا موقف اس کہ دا اسہ دہشت گرد اس نن خلکونن، دا اسہ دہشت گرد اسے اور نن مقابلہ ٹی خلکونن دادے۔ تو ہراتم عوامی پریشر بسک، مخلوق کہ ارے احتجاج نا طرف آ ہنا، تو سی ٹی ڈی تینا موقف ءِ بدل کرے۔ سی ٹی ڈی نا ولدا دا موقف اسک کہ بالاچ ءِ کہ ارے نن دننگ ٹی اسہ جاگہ اس نشاندہی کننگ کہ، اوڑے ننا کراس فائر مسک، کراس فائر ٹی کہ ارے ایکان مسٹ خلنگار اور ایفتا فائرنگ آن بالاچ داکان خلنگار۔ اے دیر ئسر؟ ایفتے دہشت گرد ڈکلیئر کننگ ٹی، لیکن اصل ٹی او مسنگ پرسنز ءُ۔ اوفتا کہ ارے باقاعدہ نن تو فارم آک رجسٹرڈ اریرک۔ بلوچ مسنگ پرسنز نا کیمپ، ماما قدیر نا کہ ارے ہرا کیمپ ارے، اوٹی باقاعدہ دا رجسٹرڈ ہم اریرک، ہمو فیملیز آک کہ ہرافتے دا خلکنو اور دہشت گرد ظاہر کننگ ٹی ءُ۔ تو the fake encounter نا کہ ارے اسہ پوسکنو سلسلہ اس شروع کرینو کہ بندغ آتے بیگواہ کر، در اور غیر قانونی طور آ اوفتے خل بٹ اور ولدا دا اسہ موقف اس، نیریٹو اس بلڈ کننگ ٹی ءُ کہ دا دہشت گرد آک اسر، نن دافتو کہ ارے مقابلہ کرینن اور دافتے کہ ارے خلکنن۔ لیکن نن دا خنینہ کہ بھاز انگا بیگواہ کننگا ہرام کہ درینو ورناتے، اوتے ٹی ہندنو ہم پن یا ہندنو ہم لسٹ ارے ہرا کہ افس، او پین جاگہ سے ہنانو یا افغانستان ٹی ءُ یا ملک آن پیشن ءُ، اوفتا پنک ہم اریر ہرا کہ داٹی افس، او اوفتا نشاندہی ہم کرینو بھاز آک۔ نہ نہ سر، دا اسہ پروپوگنڈا سے۔ دا اسہ سنگل ءُ دہنو کیس اس ہم افک کہ ہرا تینا مرضی اٹ ہنانے کاروبار اسے کہ یا پین انت ایکٹیویٹیز XYZ ہنانے اور اونا پن ءِ داڑے کہ ارے مسنگ پرسنز فیملی تیٹ شاغر اور ہندا پروپوگنڈا مرے کہ دادے مسنگ کننگانے۔ دہنو ہچو اینو اسکان کہ ارے ننے کس ثبوت پیش کتنے کہ دا بندغ نم ہرانا پن ءِ مسنگ پرسنز آتیٹ شاغاسرے اور او کہ ارے افغانستان ٹی یا ایران ٹی یا پین جاگہ سے کہ۔ اسہ ارٹ ہندن کہ فوٹوک تا ہم خلوک اسرہ، لیکن معلوم مسر کہ او پین تینا ذاتی دشمنی یا پین قوم اسے تو یا قبیلہ سے تو یا ہندن اور او داکان پیشانو یا ڈکانو تینے اور اوفتا بارو اٹ معلوم کننگا کہ دا بیگواہ افس، لیکن دا کہ ارے نہ تینے داکان رجسٹر تو کرفینو، لیکن مسئلہ غاتا دافتا پین۔ نہ سر، داڑان نئے اوفتے گڑاس فائدہ ملک، نئے بلوچ قوم ءِ فائدہ اس ملک کہ اگہ نی اسہ جاگہ اس تینے ہنانس، ڈکانس اور داڑے تینے رجسٹر کرفسہ۔ اول تو چاہے BYC مرے، نن اگہ کیس اس ہندنو ننا مونا بریکک یا کہ ارے بلوچ مسنگ پرسنز مریر، اوفتو دہنو کیس اس بریک تو اونا چھان بین مریکک کہ واقعی دافتے ہرفنگانو۔ نن اینو پگہ اسہ رجسٹریشن نا سلسلہ اس شروع کرینن، ڈیٹا ءِ جمع کننگ کہ اوورآل بلوچستان ٹی اخہ بندغ آک بیگواہ ءُ۔ تو اوٹی نن کہ ارے ننا گڑاس سوال اریر کہ او فیملی تا نن کینہ کہ دا ہرا تاریخ آ بیگواہ مسنے، دا 8 بجہ غا بیگواہ مسنے، دا ہراکان بیگواہ کننگاسر تہ، ہرا بندغ آک ہرفینو تہ، آیا او وردی اس بیناسر، آیا او سادہ لباس ٹی اسر۔ تو تینا آرگنائزیشن آتا کچ اٹ نن کہ ارے دافتا اول کہ ارے معلومات ءِ کینہ، اوکان پد کہ ارے the family تینا رجسٹرڈ کینہ یا مونا دینہ۔ دا وخت آ داکہ اسلام آباد ٹی ہنانو، گڑاس پیش رفت مسر؟ سر، خاص و پیش رفت افک۔ اصل ٹی دا احتجاج گدرینگوکا تو ہراتم شروع مس، اینو کہ ارے 26میکو دے دا واقعہ مسنے ہرا بالاچ والا۔ تو ننا مطالبہ ہرا وخت آ کہ ارے بالاچ نا لاش ءِ شہید فدا چوک تربت اٹ تخاسر، ننا مطالبہ ہندا ئس، ننا سمپل انگا مطالبہ اسک کہ دا اسہ فیک انکاؤنٹر اسے، دانا خلاف کہ ارے تحقیقات مرے اور ہرا کہ ارے ملزم یا مجرم آکو دافتے کہ ارے عدالت نا کٹیرہ ٹی ہتیر اور انصاف ایتر ننے اور بالاچ ءِ کہ ارے بے گناہ ڈکلیئر کیر۔ انتئے کہ اسہ بندغ اسے نا نی زندگی ءِ ہلکس، اودے کہ ارے کسفیسہ، اوڑان پد اوڑا کہ ارے اسہ الزام اس خلیسہ نی کہ دا اسہ دہشت گرد اس اسک۔ تو اوڑان او بندغ تو ہنا، لیکن اونا پورا فیملی سفر کیک۔ تو ننا ڈیمانڈ آک ہندا اسر کل آن مست کہ ہرا سی ٹی ڈی ءِ، سی ٹی ڈی صرف دا واقعہ نہ بلکہ داڑان مست ئنا کئی ہندنو لاپتہ ءُ بندغ مسنو کہ اوفتے شہید کننگانے۔ تو ننا اسہ ڈیمانڈ آتیٹی ہندا ڈیمانڈ اس ہم اریر کہ باقاعدہ سی ٹی ڈی نسل کشی کننگ ٹی ءِ بلوچ نا، دادے اسل ختم کیرہ۔ لیکن دا کہ تربت نا واقعہ مس، سی ٹی ڈی نا باقاعدہ بھاز انگا افسر آتے معطل ہم کریرک، اوفتا انکوائری مننگ ٹی ءِ۔ تو دادے امر ہُریر کہ دا ہمو کہ قانون تو حرکت اٹ بسک نہ، اوفتے داسہ انکوائری مریکک اور تو دادے نم امر خنرے؟ سر، اولیکو ہیت دادے ہراتم کہ the case high light مسک، ہرا جج کہ ارے ریمانڈ آ راہی کریسس 10 دے نا بالاچ ءِ، ہمو کہ ارے تینٹ اونا حکم جاری مس کہ سی ٹی ڈی نا ہرا کہ ایس ایچ او یا ہرا افسران آک اریر، اوفتا خلاف ایف I R مرے اور او گرفتار کننگر۔ لیکن بدقسمتی ءِ اوڑے اونا شنوائی متو، کس بنتو اونا ہیت ءِ۔ سی ٹی ڈی اسہ پاورفل ادارہ اس تینے پائک، تو کس ئنا خلاف ایف I R متو۔ نن تینا احتجاج ٹی شدت ایسن تو بلوچستان ٹی داڑے کوئٹہ ٹی بسر، داکان کیس خلکر انت کریر، گڑا داکان عدالت کہ ارے اسہ آرڈر اس جاری کرے کہ بھئی دافتا خلاف نم مقدمہ درج کبو اور دافتے گرفتار کبو اور تحقیقات کیر دافتے ٹی۔ لیکن ولدا ہم ہرا کہ ایس ایچ او اسک سی ٹی ڈی نا، ہندانا خلاف تو مسنے اسہ ایف I R اس، لیکن اوٹی اونا پن ءِ غلط لکھنگانے کہ ہرا ریئل ءِ پن ءِ تہ اودے لکھتنو۔ اور صرف نامعلوم سی ٹی ڈی نا افسر دا ہم پاننگ ٹی ءُ، نن تو ہراتم مذاکرات کہ بریرہ، ننے دا ہم پارہ کہ نن تپنہ تہ دیر ءُ۔ تو سی ٹی ڈی اسہ گورنمنٹ نا اسہ ادارہ سے کہ اگہ نم تینا ادارہ غاتا بندغ آتے تپیرے تو دا ہم نما ناکامی۔ نی داسہ انت پاسہ کہ انت کننگے کہ اسہ تو دا مسئلہ فوری حل مرے اور دا بیگواہ انگا بندغ آک واپس بریر اور ایلو ورناک بیگواہ مفس؟ سر، کل آن مست تو ای ہندن شروع ٹی پاریٹ دا اسہ غیر قانونی ءُ۔ پاکستان نا اگر آئین اور قانون نا مطابق نن ہرنک، نن ہراتم دا ہیت ءِ کینہ تو مخلوق کہ ارے ننے آ مختلف مختلف لیبل خلیرہ کہ گڑاس غدار پارہ، گڑاس پین لقب آتا انت کیرہ۔ تو اصل ٹی اگہ نی ہرسک، غدار ہمودے ہرا کہ ارے آئین اور قانون نا خلاف ورزی ءِ کننگ ٹی ءِ۔ ای تو کننگ ٹی افٹ، ای ہندا پاننگ ٹی it, ننا ڈیمانڈ کہ ارے اولیکو دے آن ہندا مسنے، اگہ کس اس ہم، کس اسے آن ہم گناہ اس مسنے، کس اسے آن ہم غلطی اس مسنے، اگہ اودے نی گرفتار کیسہ تینا عدالت آتے ٹی پیش کتہ، تھرو پراپر چینل عدالت آتے ٹی کہ ارے ہرا نا قانون آک جوڑ ءُ، ہموفتا مطابق نی اودے سزا ایتک۔ انتئے کہ بھاز آ بندغ آتے اینو اسکان سزا تننگانے، لیکن کل ئنا علم ٹی ارے اوفتے کہ کس اینو اسکان احتجاج کتنے، کس روڈ اس بند کتنے، لیکن ہراتم کہ ارے ننا بندغ آتے غیر قانونی طور آ اغوا کیرہ، بیگواہ کیرہ، اوکان پد فیک انکاؤنٹرز آتیٹی خلیرہ تہ، تو دا اسہ نسل کشی سے۔ اور ننے کل آن زیادہ افسوس دا گڑا غا بریک کہ ریاست کہ ارے سیریس افک دا گڑا غا۔ داسکان ننے دہنو ہچو انٹینٹ اس شو کتنے کہ او پائے بھئی بروکا دے تیٹی مخلوق بیگواہ مفک۔ ہنداہی ننا دھرنہ جاری اسک تو 4 دے 5 دے متوسس تہ کہ تربت آن چار بندغ پین بیگواہ مسک۔ تو اسہ سائیڈ آن نن تو مذاکرات کہ بریرہ تولرہ کہ ننے نما کل ڈیمانڈ آک منظور ءُ، داکان دہنی پین کس بیگواہ مفک، پین کس ءِ دہن فیک انکاؤنٹرز آتیٹی خلپسہ بٹپسہ، نن شیورٹی ایتنہ نمے، لیکن ہمو دھرنہ ہی داسکان جاری ءِ کہ دہنو واقعات پین رونما مریرہ۔ داکان مست اگہ نما علم ٹی ارے، 50 دے کوئٹہ نا ریڈ زون ٹی کہ ارے، بلوچ مسنگ پرسنز نا فیملیک اور کہ ارے بی وائی سی نا طرف آن کہ ارے، اسہ احتجاج اس کننگا اور اونا شیورٹی تننگ کہ ننے وزیر داخلہ رانا ثناء اللہ صاحب بس باقاعدہ بس کوئٹہ ٹی داڑے نن تو ملاقات کرے اور ننے ہندا شیورٹی تس۔ او وخت آ کہ ارے زیارت ٹی فیک انکاؤنٹرس مسس، 11 بیگواہ بندغ اوٹی خلنگاسر۔ تو ننے شیورٹی تس باقاعدہ کہ داکان نم تو دہن مفک، لیکن ہمو وخت سال اسن گدرینگتنے، کئی پین لاشک ننا مونا مسنے۔ لیکن نن ہرنہ کہ بلوچستان نا ہرا کہ لیڈر آکو او بریرہ، نما ہندا کہ ہرا کہ دھرنا آکو ہنداٹی بریرہ، نم تو ارا ہیت کیرہ، لیکن نن خنپنہ کہ او ہم نم تون اوار مریر یا قانونی اسہ چاروجوئی اس کیر یا دا نا خلاف اسہ ایکشن اس ہلیر، کل اتفاق کیر، اتحاد کیر، انتئے کہ بالکل، ننا ہم ہندا اوفتو کہ ارے ہمیشہ اختلاف ارے کہ ہراتم اسہ بندغ اس کہ ارے ووٹ ئنا طاقت استعمال کیکک، تینا اسہ نمائندہ اس کہ ارے پارلیمنٹ آ راہی کیکک، اونا کل آن بھلا اودے راہی کننگ نا وجہ ہندا مریکک کہ او کنا کہ ارے، ہرا انسانی حقوق آکو بنیادی اوفتا کہ ارے تحفظ ءِ کرو۔ تو انسانی حقوق نا تحفظ بیسنگ ہندادے کہ نا جان، مال، دا کل ئنا حفاظت مرے۔ تو اگہ ای اسہ بندغ اسے تینا داکان پارلیمنٹ ٹی راہی کیوہ تو کنے اوڑان دا امید مریکک کہ او کنا جان ئنا، مال ئنا حفاظت نا کل ئنا رکھ کرو۔ لیکن بدقسمتی آن کہ ارے دا گڑا ٹی ننا پارلیمنٹیرین پارٹیز آک کہ ارے ناکام مسنو۔ اسہ پارٹیز نا کل ءِ تہ موقع ملانے کہ او دا حساب it deliver کننگ کتنو کہ نن اوفتے قانون سازی کہ راہی کینہ، نن اوفتے پارلیمنٹ ٹی راہی کینہ تاکہ ننا کہ ارے حقوق آتا تحفظ مرے، مخلوق کہ ارے بیگواہ مرے، اسمبلی ٹی ہیت تو بھاز کیرہ، ہندن کہ بھاز آ لیڈر آتا پن ءِ نی ہلکس، لیکن ہراتم نن سرفیس آ ہرنہ، گراؤنڈ آ ہرنہ، تو او حساب نا ننے سپورٹ اس کپسہ یا قانونی ہراکہ کارروائی ءِ او کپسہ۔ بھاز آ وخت نن گدرینگا خنان کہ ہراتم اوفتا جند ئنا مسئلہ اس مریک، مثال کہ گدرینگوکا پارلیمنٹ ٹی تنخواہ تا مسئلہ اس شاید پارلیمنٹیرینز آتا، تو بھلو توڑ پھوڑ مسک، و انت مس، ہنار باقاعدہ گرفتاری تسر کل تہ، منہ دے اسکان دا لمبا اسہ احتجاج اس ہم چلینگا، لیکن او تینا ہمو کاریم تے کرفیر۔ لیکن ایلو سائیڈ آ نن ہرنہ کہ ہراتم ننا ہیت مریک، بلوچستان نا بلوچ نا ہیت مریک، اور دا مسئلہ صرف بلوچستان ٹی صرف بلوچ نا اف، باقی ایلو کل قوم آتا مرے، بھاز آ پشتون آتا بندغ آک ہم بیگواہ مریرہ۔ صرف نن تینا بلوچ پارلیمنٹیرینز آتے نن، بلکہ کل بلوچستان نا اخس کہ ارے 65 ارکان مریرہ، کل آن ننے ہندا گلہ ارے کہ نن کہ ہیت تو نن بننہ مختلف وخت ٹی ہیت کیرہ، لیکن اسہ مؤثر و اقدام اس، اسہ مؤثر و توار اسٹ دا ننا ہیت ءِ مون آ دپسہ۔ لیکن نن ہرنہ کہ نم داخہ وخت احتجاج ہم کننگ اٹ ارے، دھرنا تننگ اٹ ارے، باقاعدہ نما جلسہ و جلوس آک ہم مننگ اٹی ءُ۔ لیکن نن ہرنہ کہ آیا نما ہمو توار مؤثر اف یا نما ہمو توار عوام اٹی داخس مقبول متو کہ ولدا الیکشن آک بریرہ، نن ہمو متکن انگا لیڈر آتے خننہ، ہرا کہ حقیقی لیڈر ءِ، ہرادے کہ نم چارے کہ برے نما ہیت ءِ کے، اوک منتخب مفسہ انتئے؟ سر، بالکل داڑکے کہ ارے ننے پین ہم کاریم کروئی تمک مونا۔ ننا جلسہ جلوس آک مریرہ، لیکن نن داٹی کل کہ اخس ننا قوم پرست جماعت آک اریر یا پارٹیک اریر، نن اوفتا مخالفت ءِ کبھی کتنن کہ نم دافتے ووٹ تفبو یا نم انت کپبو۔ نن ہمیشہ ہندا درخواست ءِ اوفتان ہم کرینن کہ اگہ نن نمے ووٹ ایتنہ تو نن ہندا امید کینہ کہ نم ننا توار ءِ مونا درورے، تاکہ ارے دا ہرا بلوچستان نا مسئلہ غاکو دافتے حل مننگ ٹی آسانی مرے۔ تو واقعی اسہ دے اس تو ہندنو برو مونا شاید کہ پارلیمنٹ نا مخلوق کہ ارے سیاست آن کہ ارے انت مرے یا تینا نمائندہ تے، ہندنو نمائندہ تے کہ اوفتا ہیت اٹ مریرک۔ ہرا ورناک کہ ناراض ءُ، مش تیٹی ءُ یا ملک آن پیشن ءُ، دافتے امر اتنگک کہ او the frame work it بریر؟ آیا مذاکرات نا داڑے ہم پارہ کہ بھئی مذاکرات مرے، ہیت و گپ اٹ مرے، بھئی جنگ جنگ آخر خیر۔ آیا دنو کسر اس مننگ کیک کہ دا بریر ٹیبل آ، ٹیبل ٹاک کیر، شاید دا مسئلہ غا حل مرے؟ بالکل سر، دا نا یا کنا دوٹی افس۔ دا کہ ریاست نا اسہ بیانیہ اسے کہ نن کہ ارے کل ءِ برابری نا موقع ایتنہ کہ او بریر پاکستان نا فریم ورک ٹی کہ ارے دائرہ اختیار شامل مریرک، داڑے سیاست کیر، داڑے کہ ارے او تینا انت ایکٹیویٹیز آتے کیر، لیکن نن اوفتے انت کلہو تننگ ٹی اُن۔ ہرا کہ مش تیٹی مخلوق ءُ نئی پاریس ہرا کہ ناراض ءُ، تو او ہررہ ہراتم، او ہررہ کہ بالاچ نا لاش کہ ارے 10 دے اسکان فدا شہید چوک آ تخوک مریکک، اودے انصاف ملپک۔ ای نی تو پاکستان نا فریم ورک ٹی تولوک اُن، کاریم کننگ ٹی اُن، ہنداڑے سیاست کننگ ٹی اُن۔ جبکہ ہمو بندغ آک کہ ارے مالو آن ہندا دائرہ اختیار ٹی ءُ، او سیاست کننگ ٹی ءُ، اوفتے انصاف ملپک تو گڑا او پیشن آن برور انت توقع کرور کہ بھئی ننے ہراکان انصاف ملپک۔ بیبرگ بلوچ، نما بھاز بھاز منت وار کہ نم بسورے اور گچینو ہیت کریرے۔ شرفدارک، بیبرگ بلوچ نا ہیت آتے بنگورے اور داڑے دادے کہ نن تینا ملک ءِ، تینا صوبہ ءِ، تینا مخلوق ءِ ہمو وخت آ ترقی تننگ کینہ کہ نن اسہ پرامن ءُ ماحول اس داڑے برجا تخن۔ انتئے کہ ہرا وخت آ کہ امن و ایمنی مریک، دن انگا پڈاک مفسہ تو امن و ایمنی ٹی بندغ کاریم کننگ کیک، تعلیم حاصل کننگ کیک، تینا ملک اکہ، تینا قوم اکہ کاریم کننگ کیک۔ قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔